واسطدار تعلق دار اور خاص کر ہمار ایک ہی برادری تھا پما ہر وقت شو ہمار ہر جگہ کال کنی سلام حاضر منی گوش ما می گزارش کہ برائے مہربانی شی تجویز جلد از جلد تن چکشمائی کمیٹی نے یہ جرگا روڑتا اسی تا فوری طور کمیٹی بیر مروچی روچا بیر تی اچ کا کم از کم چو جو تو تا حساب تھا بند اور کمیٹی اکثریت درست بھی کہ فیصلہ گزام بھی اف مردوم بھی یا نو بھی زیادہ بیر زیادہ مردوم ٹائم کر سک پرتو نہ کنن آئے کہ پنگیڑا برو یافتو باز پنگیڑے خاطرہ بگپ خاطرہ میں گوش ما گزارش کو جمال دینی برادریا کہ مروچی ماتگتی سمو چشم خیر خواہ مروچی شما وقت کو تو ناکوزاتو مروچی گر آئی اور سر برادگر سر عملہ کن سر مائی کسی تزار چست بھی آ برادگر کسی تزار سر برائی کسی تزار سو پچی دشت دارن یشی ظالمون برائی کسی تزار آئی برشی کسی تزار وہ تو ناکوزاتا مائش دست بندی واجیات خان برادگر برادریا کہ مہربانی کنا مروچی یہ جلسہ جوڑ بوتا یہ پنانے ورگ کس دنے آتا سب ماشکل کسی کہت سے واشو کسی آتا سا کوٹا کہت مرو چش میں ہمیں غمے ہمیش میں غمہ شریک ہے یہ مردم آتا ہے منگو شو دست بندی مرو چی سردار آصف سے صاحب نشتا ہے دا وہ تا منند مرو چی روچا سردار اسی صاحب نشتا شما سردار منند کمیٹی جوڑ کرے تزویز شما بلوٹ تزویز کمیٹی ہے مختصر کمیٹی کرے چا زیادہ ہی مکنے کہ کسی آت خود مکن انچو آپ تاشتے کنی تھی بل زود کنی تھی مسئلہ زود دستا کرے منگل بادینی نامہ مسئلہ سے موشکتا جمال دینی وقت بہت آستن باندھو بھمیں خارا نکابی اور ماں گوشوہ